ዝርዝራት ዜና ብሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕ ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ሽርክነት መወፍርን ልምዓትን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብ1920 ሕዳር ኣብ ከተማ ኩዌት ኣብ ዝተኻየደ ሳልሳይ ዋዕላ መራሕቲ ሃገራት ኣፍሪቃን ዓረብን ተሳቲፉ እቲ መራሕትን ወከልትን ልዕሊ 60 ሃገራት ዝተሳትፈዎ ዋዕላ ኣብ ወፍሪ ምርጋፅ ውሕስነት መግብን ምምዕባል ትሕቲ ቅርፅን ዝፀንሐ ምትሕግጋዝ ንምሕያል ከምኡውን ኣብ ፖለቲካውን ዲፕሎማስያውን መዳያት ሽርክነት ንምዕማቁ ዘኽእሉ ኣገደስቲ ውሳኔታት ከም ዘሕለፈ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ኣመልኪቱ ኣብቲ ኣጋጣሚ ዓረባዊ ባንክ ንልምዓት ኣፍሪካ ባዲኣ ርእሰ ማሉ ናብ 4.2 ቢልዮን ዶላር ክብ ከም ዘበሎ ክሕበር እንከሎ ኣሚር ኩዌት ብወገኑ ሃገሩ ኣብ ምህናፅ ፅሕቲ ቅርፂ ኣፍሪካ ዝውዕል 1 ቢልዮን ዶላር ብመንገዲ ባንክ ዓለምን ካልኦት ኣህጉራውያን ፋይናንሳውያን ትካላትን ክትብ ምዃና ገሊጹ ልኡኽ ኤርትራ ብተወሳኺ ካብ 11 ክሳብ 12 ሕዳር ኣብ ዝተኻየደ ቁጠባዊ መድረኽ ኣፍሪካን ዓረብን ከምኡውን ብደረጃ ክላታትን ሚኒስትራት ጉዳያት ወፃእን ካብ 14 ክሳብ 17 ሕዳር ኣብ ኩዌት ኣብ ዝተገብሩ ኣኼባታት እውን ከም ተሳተፈ እቲ ዝበፅሓና ሓበሬታ ኣመልኪቱ እዚ ዋዕላ እዚ ሽርክነታዊ ዝምድና ሃገራት ኣፍሪካን ዓረብን ንምድልዳል ዝተበገሰ ኮይኑ ቀዳማይ ዋዕልኡ ኣብ 1977 ኣብ ካይሮ ምስሪ ካልኣይ ዋዕላ ከዓ ኣብ 210 ኣብ ሲርት ሊብያ ኣካይዱ ምንባሩ ይፍለጥ። ክታበት ፖሊዮ ኣብ ዞባታት ማእከልን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ካብ ትማሊ ጀሚሩ ይወሃብ ኣሎ ብዛዕባ እዚ ወኪላት ኤሪናን ዘዳልዎ ፀብጻብ ኣርሲ ማስመሮም ከተቕርቦ እያ። ሃገርና ካብ ዳግማይ መልከፍቲ ፖሊዮ ንዓቅባ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዝካየድ ዘሎ ወፈራ ክታበት ፀረ ፖሊዮ ኣብ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ማእከልን ይወሃብ ከም ዘሎ ወኪልቲ ኤሪና ከካቦትኡ ሓቢሮም። ኣብ ዞባ ማእከል ሚኒስተር ጥዕና ወይዘሮ ኣምና ኖር ሕሴን ኣመሓዳሪ ዞባ ማእከላት ካሕሰ ገብሪ ሂወትን ሰሙያ ጥዕና ናብ ዝተረኽበሉ ብ20 ሕዳር ኣብ ማእከል ጥዕና ሰሜናዊ ምዕራብ ኣስመራ ዝተጀመረ ቀዳማይ ዙርያ ክሳብ 24 ሕዳር ክቕፅል ምዃኑ ተፈሊጡ። ብመሰረት ሓበሬታ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል እቲ መደብ ኣብ 115 ቀዋምን ተንቀሳቐስን ነቕጣታት ክታበት ይሰላሰል ኣሎ። ሓላፊ ጎስጓስን ሓበሬታን ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከላት ሃብተ ገብረ መስቀል ኣብ ዝሃቦ ሓበሬታ ብቫይረስ ዝስዕብ ሕማም ፖሊዮ መልመስቲ ናይ ገለ ክፋል ኣካላት ዝኸትልን ነባር ስንክልና ዝገድፍን ሓደገኛ ሕማም ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ነዚ ተረድዩ ትሕቲ 15 ዓመት ኣብ ዝዕድሚዮም ደቁ ዝኾነ ምልክታት መልመስቲ ምዝዕዘብ ብኣጋን ኣብ ትካላት ጥዕና ከምፅእ ከምኡውን ትሕቲ 5 ዓመት ዝዕድሚዮም ህፃናት ከኽትብ ኣዘኻኺሮም። እዚ ክታበት እዚ ንህዝብናስ ሓድሽ ተመክሮ እውን ኣይኮነን ህዝብና ብቐፃሊ ክጥቀመሉ ዝፀንሐ ኣገልግሎት እዩ። እዚ ሕጂ ሓድሽ ኣብቲ ህዝቢ ተምፅኦ ስታያት የሎን። ምክንያቱ ብዛዕባ ስንክልና ናይ ውላዱ ክርኢ ወይ ከዓ ክፋእ ናይ ውላዱ ክርኢ ዝደል ወላዲ የሎን። ብኡ መጠን ቅድሚ ሕጂ እውን ፅቡቅ ኢና ክንሰርሓሉ ፀኒሕና። ሕጂ እውን ዝኾነ ወላዲ እዚ ሕማም እዚ ምዝ ሕጂ ተኸሲቱ ዘሎ ናይ ቀርኒ ኣፍሪካ ለበዳ ናይ ፖሊዮ ህፃናትና ግዳይ ከይኮኑ ዝያዳ ከምቲ ናይ ቅድሙ እቲ ህዝቢ ብዕቱብ ክሰርሓሉ ከም ዘለዎ ጥራይ እዩ። ዝያዳ ከምዚ ዝገለፅኮ እዚ ሕማም እዚ ወይ ዚ ክታበት እዚ ዝኾነ ይኹን ጎናዊ ሳዕብን ዘይብሉ ኣዝዩ ውሑ ዝኾነ ክታበት እዩ። ስለዚ ኣብ ገለገለ ኣዴታት ረስኒ ወይ ቀጨውጨው ምስ ካልእ ዓይነት ሕማማት ተኣሳሲረን ንደቀን ከየ ክተባ ከይተርፋ ሞግዳይ ስንክልና ከይኮኑ ዝያዳ ጥራይ ሓደራ ክብል ዝኽእል ካብ ነበርቲ ወይዘሮ ዮሳን መለስን ወይዘሮ ፋጥማ ጃብርን ኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ጥዕና ዜጋታት ንምውሓዝ ሳላት ዝካየድ ዘሎ ወፍሪ ህላወ ብዙሓት ኣብ ህፃናት ሞትን ስንክልናን ዝኸትሉ ዝነበሩ ሕማማት እናንቆልቆለ ይኸይድ ከም ዘሎ ጠቒሰን ኣዴታት ደቀን ብኣጋ ከኽትባ ተላብየን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክታበት ፀረ ሕማም ፖሊዮ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ 20 ሕዳር ጀሚሩ ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ክወሃብ ከም ዝጀመረ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕናቱ ዞባ ሓላፊ ኣሃዱ መሰረታዊ ክንክን ጥዕና ኣቶ ሰሎሞን ከሊፋ ሓቢሮም። ክሊማና ኣቀማምጣን እቲ ዞባ ኣፀጋሚ ብምዃኑ እቲ መደብ ፍሉይ ቆላሕታ ተዋሂቦዎ ይትግበር ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ሰሎሞን ነቲ ዘመተ ንምዕዋት ኣብ 187 መኽተቢ ነቕጥታት ዝነጥፉ ሰሙያ ጥዕናን 240 ወለንተኛታትን ተዋፊሮም ከም ዘለዉ ብምጥቃስ ልዕሊ 85,000 ህፃናት ክኽተቡ ትፅቢት ከም ዝግበር ኣረድዩ። ብፅቡቕ ኣገባብ ጀሚርና ኣለና ብዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ 10 ንኡሳን ዞባታት ብጠቕላላ ኣብዘን 10 ንኡሳን ዞባታት 28 ናግማል ከምኡ ውን 2 ጀላቡ ክህልዋ ከለዋ ኣብቲ ነቲ ስራሕ ንምዕማም ዝንቀሳቀሳ ብጠቕላላ 187 ነቕጣታት ናይ ቋሚን ግዜያውን ተንቀሳቀሰን ኣለውና። ስለዚ እቲ ዕማም ፅቡቅ ይሰላሰል ኣሎ ኣብቲ መጀመሪኡ ፅቡቅ ዋሕዚ የርኢ ኣሎ። ኣቶ ሰሎሞን ከሊፋ ኣብ መወዳእታ ኣብቲ ዝካየድ ወፍሪ ኩሎም ትሕቲ 5 ዓመት ዝዕድሚዮም ህፃናት ከይተኸትቡ ንኸይበኽሩ ተራን ኣበርክቶን ዓበይቲ ዓድን ምምሕዳራትን ክብክብል ኣዘኻኺሮም።
أبصفلا لي خبابيتات مس من واحد جزيهم سنك كرامات رجعت بلاشون تشكر كرتنا قارن على زقامي كويني رأيهم أزدم ما بهزبا وفراك كموم بخبانيات تنسى كم تجن كجبر زني حلوم كم قزل تنايز مس مر من الفرام ايدما بخبانيات بدو حفشة وانصت يتجن له نزب زب في المونت كابو إلساس فامريم كتوربيا فراك ساب مايدما الزرقاح ناي حمد زرقا بهاقرا وكوبانيا بدوحة في الشاون تأتي تقان كمزلو وكلي رينا كفتبو تحبيرون باتي مقفحن متقان انترقان محداس بنتو تاتنزد تقال العمام زاقيت بكرامات ازيته بلاشو تسانحي عصر شو منت كيلومتر زنوحاتو كام مايدما نعرزا ذاتو كام اون كام من دفرانا بعب عاد زوصر عصر تكيلومتر زرقا بمروط حمد تنتيفو نتشكر كرتي متشو كوينو كمزلو ابت كوبانيا كيلاك يسا من اسيا والكير بشر غاليتون نيرينا بزهب حبريتام من سيول كير نت سرح نمسلات بركزب لا ماشنيرتات موفارن ات سرحت بو يسالت كم زلو طايسو حزبيا بغنم بو مخاني تبابعم كم زلو ارديوم بعودك يسابت كوبانيا زنت فزلو من سي توماس تخله ابراهيم بوغنو اتي بخلص حساب زو سيرو تمرتي بغبراو سرح بمدرع تمكرو ام بقعتو نيبر كم زلو بمغلات نزون هاجرون بستعطاطفن مخاس كيتحلل بتوفاينت كم سرح رغاغيتوم نت سرح ابزحت رغزين مززام زكالوم كم زبركتو زحبرم ابتكوبانيا اوبريتر كونو سرح زلو اتو عثمان صالح بغديو ناينو وحي غزي تمكرو ز محلال فلوم بلحت من سياتاب غونو مهلوم دربرب حم خانو غليتوم كام نبرتي حوس مع عرزات وقبر مرهن ولا ميكايل كام منقسين أقدر سنتنا يتمسمر تجنزبو متش أقول قلت نخرخبون زكاي دزلو تعري بعد نقط مغلط نباري فتح نمطأ تمسمر بأطران زل بتقولو كنا تكف الطراز خيرهم أبي قد قد نوزب شعب كاب كمسات بزور دوحج بزكاي دوحر شاون تفتات زل معن أبتسو درجة در كابن زرعتو ما بكفو أخصاب زعتو مكتالهم زعرو من كم زحيلون يري نبزهبو حبري تقليتهم أقدمهم قلوتهم من جنزبهم بموهاد قراوتهم لمدل دال سالة زكايدو لعل سعري زوالة دوحج أبتغمي كوعلوه خمزة خالو بمدكاس سعرهم كسامو داتا كتزال خمزة خونة أرقاقيتهم أتو عثمان إبراهيم أتو عثمان عمر ربوح أتوت كركبو زخيل سفيح قلاقول قد قد جريفاتون عقماتون تسيرو بقلبة هزبن أبو عرن كسقانوكا انتخاله كم تزدلس لذي كونغن ناي ماشينر حقس كقبرو لهم تلابيهم أتو أدم علينا محدار محدار كبابي قد قد أتو سعيد علي بخيتن دما أم محدار كبابيهم أستاد كلشان حمشة ميتين هكتار نحر الشامريت كم زلو بملكات بغزال ناي ماشين راح أقز مزرخبو أبع مثل استقزي بهم محفاس أم رقاز وحسنة مقبي أبركتهم كعزو كم زغولو أبريهم كرب صوري استمايس وارد جلا محدار كبابي قد قد حانت خاب شمونت محدارات كبابي نوزبا شعب كوينة بحرشة مقاسن زنابرا حدشان حمشة ميتين سدرابيتات هنا برا تمارو حوصة ما قول لي تريو قبناتن بدلاتن من كاي متحبارو مس بوليس كمزة زايدو مس عزاز مدبر بوليس تحوصة ما عبز كاي دور كب قليتهم نساتهم ببوليس زوهاب كزالة استمرو عبحقي زنح ما فلتو زعبنا تحساس بوهم زا سفحنا قداسي بمخانو كدفع قلوب مزخخر كلو زيقا خاب بدلاتن قبناتن كرحو قبن مسفل زمدمان بوليس كلتف حبريتا كب كمزة قبا عبريهم أعزاز مدبر بوليس حوصة ما قولج كابتن صالح محمد علي بزهابو مبرهي بفلات كونه بزي فلات زفت زوم قبنات بجلاتن حدقاتا ترافيكن من كايفلو توحقي أب حبرت سب حافشا أم من سياتن تمارون دما بفلين مسرات سكوسكواسي كايدن زمستقن وزيت يركبون كم زلو أبريهوم تمهارو بحق زلو ما فلتو مزعبي كوتر قبن نياتات من نسيات كنك خمز غيل تغيسو دما بوليس نبينو بزي متحبار حبر السب زي كايدو زعري انتريو بدلاتن قبناتن كغتو أسلا زي كل تمهارو متحبارهم كعززو أزخاخيرون تمهارو بأكاداميا وتمرت بقعات بدسيبلينين سنة مقبار دما أبن توين خونو بخبرتات حبر السبهم كخسكوسو خمز قباز زغسة كابتن صالح قزيوم أبتمرت سرحن زحلفو من نسيات نفسهم كاب قمناتن بدلاتن حراخو قبرو لعول تقولو كمزلو عمل كيتوهم تمال عسرة حدارة بسخاية دسال ساي مدرخ زور رواندا إرتراويت كلب أسبيكون تغدا دماي متكل إيوبن أنتبار غاوت أمز جيبهم تبتابو كاب أمانيل الأزار لو ما عمت نحمشي جيزي وزكاي زلو زر رواندا ربع عسر حدار سالساي مدرخو أسلاسيلو نيروم أبتي سوسان كلتن كيلومتر رحك أزشفن وردر دوب أفريكا وي تقلد ماي كلب MTN كوبيكا منت جوس لويس كرد ماي كوين درجة كحزن كلو إرتراوي تقلد ماي كلب أسبيكو متكل إيوب دما كال أي ترتاب محز وردرو فتيموم بزي كازي آرون دبرت ين ربعي برخة يمان الشارشاي أماني القبرز قابهر مبل عسر تحد برهان مل أكدما مبل عسر تجعة ترتاب محز تصوت أم فتيموم اللوم كلب أسبيكو أبتنايت مالي سالساي مدرخ
ውድድር ንሓሙሽቲ እዮም ተቐዳድምታ ምስ ቀዳሞት 20 ተቐዳድምቲ ክትእቱ ብምኽኣላ ንብጋንታ ዝተሓዝ ግዜ ምሉእ ብምሉእ ክትዕብልሎ ብምኽኣላ ካብ ዝተፈላለዩ ወገናት ናእዳ ትረክባላ ክለብ ኣስፔኮት ማሊብ ዘመዝገበቶ ውፅኢት ብጋንታ ቀዳሚት ብምዃን ነታ ካልአይቲ ኮይና ትስዕባ ዘላ ፕሮፌሽናል ጋንታ ክለብ ኤምቲኤን ብሓደ ደቕን 35 ካልአይትን በሊፃ ነቲ ውድድር ትቕልሶላ ክሳብ ሕጂ ተኻይዱ ኣብ ዘሎ ሰለስተ መድረኻት መትከል እዮብ መሪሕነት ኣንበሳ ዓቐብ ክሕዝን ከሎ ብሓፈሻዊ ግዜ ድማ ካብ ደቡብ ኣፍሪቃዊ መንትጆስ ሉዊስ ብ8 ካልኢታት ድሒሩ ካልኣይ ደረጃ ሒዝሎ ክለብ ኣስፔኮ ኣብ ውህሉል ግዜ ሰለስተ ካብ ተቐዳድምታ ምስ ላዕለዎት 10 ተቐዳድምቲ ኣስሪዓ ብምህላዋ ኣብ ዝተርፍ መድረኻት ካብ ሰለስቲኦም ሓደኦም ነታ ጫማልያን ክዕወተላ ዝሰፍሐ ምርጫ ከም ዘለዋ ኣሰልጣኒ ሳምሶም ሰሎሞን ትማሊ ካብ ሩዋንዳ ብቴሌፎን ሓቢሮም ከምታ ቀዲሙ ዝተገልፀ መትከል እዮብ ካብ መራሒ ዝውድድር ደቡብ ኣፍሪቃዊ መንትጆስ ሉዊስ ብ8 ካልእ ጥራዩ ድሒሩ ዘሎ ኣብ ላዕለዎት 10 ተቐዳድምቲ ተሰሪዖም ካብ ዘለዉ ካልኦት ኣባላት ክለብ ኣስፔኮ ኣሮን ደብረፅን ካብ መራሒ ደቡብ ኣፍሪቃዊ መንትጆስ ሉዊስ ብ2 ደቕን 6 ካልኢትን ድሒሩ ሓምሻይ በረኸት የማነ ድማ 3 ደቃይቕ ተፈንቲቱ ሻምናይ ተርታ ሒዞም ኣለዉ